Assalamu alaikum. Donc, اليوم نشوفوا l'adresse avec un masque. Ça veut dire quoi, adresse IP avec un masque? En fait, adresse IP avec un masque, mais il y a une méthode pour définir range of addresses. Pour définir range of addresses. Par exemple, عندنا هنايا 10.10.10.1/24. Ça veut dire quoi /24? عندنا هنا عندي un sous-réseau اللي la première adresse تاعو هي 10.10.10.0 et la dernière adresse تاعو هي 10.10.10.255. دونك هذا مكان كي نقولوا نمدلك اون ادريس اي بي ومعاها ان ماسك باغ اكزومبل لاج 24 والادريس اي بي هذه هادو لي دوز انفورماسيون ادريس اي بي افيك ان ماسك نقدروا نجبدوا لانفورماسيون تاع الرينج اوف ادريسز نتاعنا نتاع سو ريزو تاعنا. داكوغ دونك هنايا ميم كان عندي هنايا او ليو دو بوين 1 عندي بوين 15 10.10.10.15 نقدر من هاد لي دوز انفورماسيون نجبد بلي لا بروميير ادريس تاعي هي 10.10.10.0 جوسكا 10.10.10.25. سي بون دونك شاك بي سي ولا شاك ديفايس في النتورك تاعي ابارتيغ دو لادريس اي بي نتاعو بالماسك نتاعو يقدر يجبد واش هي لا بروميير ادريس واش هي لا ديرنيير ادريس. بصح الحاجه اللي لازم تعرفوها باللي لا بروميير ادريس لا ديرنيير ادريس في السو ريزو نتاعنا ما غاديش تكون ديريكتومون اوتيليزابل ولا عندها اون ريزيرفاسيون ولا اوتيليزاسيون سبيسيال. لا بروميير ادريس في الريزو نتاعنا دائما نسموها ادريس دو ريزو ولا ادريس دو سو ريزو. بور لو مومون غادي نستعملو ريزو ولا سو ريزو c'est-à-dire de la même façon. Réseau هو سو ريزو ما غاديش نديرو une différence ما بين les deux termes. دونك غادي نستعملهم interchangeably ريزو ولا سو ريزو سب نتورك ولا نتورك. دونك عندي هنا 10.10.10.0 قلنا هي لادريس دو ريزو تاعنا اي لا ديرنيير ادريس اللي خرجناها هنايا هي لادريس نتاع البرودكاست سيتادير الديفايس هذاك نتاعنا دو ديبار اللي لادريس تاعو 10.10.10.15 كي يبغي يبعث لكاع لي ديفايس كاع الديفايس اللي معاه في الريزو يبغي يدير ان برودكاست غادي يبعث يستعمل لادريس التاليه هذه 10.10.10.255. Donc le réseau تاعنا هذا les hôtes qui appartiennent à ce réseau vont être attribués une adresse IP ما بين 10.10.10.1 هي second address ماشي la première adresse second adresse قلنا la première réservée pour le réseau jusqu'à la dernière adresse utilisable هي 10.10.10.254. Voilà. Donc هنايا جبدنا la plage تاع les adresses تاعنا utilisables. هذه هي la plage تاع les réseaux تاعنا utilisables. La première adresse قلنا réservée pour le réseau et la dernière adresse réservée pour le broadcast. Donc voilà, هذه réservée pour le broadcast. C'est bon? Donc غادي نشوفوا la méthode كيفاش نقدروا à partir de l'adresse IP et le masque نقدروا نجبدوا هاد les quatre adresses نتاعنا. L'adresse réseau, la première adresse, l'adresse du broadcast, la dernière adresse, l'adresse du réseau plus 1 il y a la première adresse utilisable sur ce réseau et la dernière adresse broadcast moins 1 il y a la dernière adresse utilisable sur ce réseau. Avant de définir comment extraire les quatre adresses la première adresse et dernière adresse l'oula utilisée pour ce réseau, la dernière utilisée pour le broadcast et le rang ou le range تاع addresses تاعنا قبل ما نشوفوا comment extraire هاد les quatre adresses هادو غادي نشوفوا كيفاش comment convertir la forme تاع un masque. هنايا le masque تاعنا /24 هذا راه في la forme CIDR. كاين d'autres formes de masque, c'est-à-dire au lieu d'écrire /24 عندنا la forme décimale et la forme binaire. دونك هنايا غادي نشوف فوالا كيفاش نكتبوا هذا لو ماسك /24 في لا فورم بينير ونشوفوا كيفاش نكتبوا لو ماسك هذا /24 ولا /16 ولا كيفاش نكتبوا في لا فورم ديسيمال قبل ما نروحوا كومون اكستراير لي 4 ادريس تاعنا هذوك à partir de l'adresse IP et le masque. Alors /24 هذا le masque généralement le masque en format binaire généralement يبدا بدي 1 1 1 1 1 ومن بعد يكمل بدي 0. C'est bon? Donc le nombre de 1 هذاك هو le nombre هنايا اللي راهم مادوا لنا لو CIDR form. C'est-à-dire هنا عندي /24 دونك عندي 24 1 ومن بعد لو باقي جوسكا عندي 32 كاز ولا 32 بيت. دونك التوتال سي 32 بيت. عندي 24 A دونك يبقى لي 8 0. باغ اكزومبل لو ماسك /16 عندي 16 1
والباقي غادي يكون 16 0. باغ اكزومبل سلاش 8 دونك شحال عندي 8 1 فوالا اي لو باقي غادي يكون دونك سي 32 موان 8 دونك سي 24 0. كيف هنا سلاش 13 دونك عندي 13 1 اي 32 موان 13 غادي تكون دي 0. دونك هنايا لا كونفيرسيون اي فاسيل اونتر CIDR اي بينار. C'est une méthode simple et directe. Donc par exemple slash 8 عندي 8 et le reste غادي يكون des 0. Le reste غادي يكون des 4 0. Voilà. Donc هنايا voilà. Donc هذه هي la conversion هنايا نتاع من slash 8 vers le masque binaire. نقدر هنايا ندير copier coller باش ندير slash 16 بصح الدوزيام اوكتي غادي نبدلو avec 8 bits. كيف هنايا عندي 24 دونك هنايا copier slash coller دونك فوالا لو ريست هنايا غادي يكون 24 بيت. نديرو الاخرين رابيدمون هنايا دونك عندي سلاش 13 دونك غادي نرفد تاع سلاش 16 فوالا هنايا عندي سلاش 13 دونك عندي 8 بيت هنايا خاصني يبقاو لي 5 دونك لي هادو هنايا غادي يولو دي 0. دونك هنا كنحسب شحال عندي من 1 عندي 5 1 بلس 8 5 بلس 8 ايكال 13 سلاش 18 كيف غادي يكون عندي هنايا 8 1 ومن بعد عندي 8 1 دونك 8 بلس 8 سي 16 بقاو لي زوج بوغ اريفي ا 18 دونك 1 1 اي لو ريست غادي يكون دي 0. لو ريست غادي يكون دي 0. هنا سلاش 30 دونك عندي هنايا 8 1 نزيدو لها 8 1 تولي 16 نزيدو لها 8 1 غادي تولي 24 دونك خاصني نزيد 24 خاصني نزيد 6 1 بوغ اريفي ا 30 دونك 1 1 1 1 espace 1 1 1 pardon donc c'est 0 0 donc هنايا عندي 30 31 هذا هو لو ماسك سلاش 30 au format binaire. سلاش 17 la même chose donc عندي 16 نزيد un seul 1 et le reste غادي يكون دي 0 voilà هنايا غادي يكون عندي دي 0 سلاش 23 donc غادي ندير 8 بلس 8 دونك هنايا عندي 16 كون نزيد لها 8 غادي تولي 24 انا عندي غير 23 دونك غادي ندير 0 هنايا غادي ندير 0 0 0 0 سباس 0 0 0 فوالا سلاش 29 دونك لا ميم شوز عندي 8 بلس 8 بلس 8 سي 24 بلس 8 غادي تعطيني 32 باش نولي 29 غادي نقص شحال غادي نقص 3 بيت دونك لو ريست سي 0 دونك هنايا عندي 5 plus 24 c'est 29. Donc هذه هي la méthode comment convertir un masque de la forme CIDR vers la forme binaire ou la binary form. Donc غادي نشوفوا comment convertir من binary form le format la forme décimale. Comment convertir binary form vers decimal form نتاع le masque تاعي. Bon عندي هنايا c'est une conversion binaire directe, c'est-à-dire غادي نرفد 8 bits pardon, c'est-à-dire un octet, غادي ندير la conversion vers le décimal. هنايا عندي 8 نتاع لي 1 دونك غادي اوتوماتيكمون سي 255 ومن بعد الاوكتي اللي موراه سي 0 0 0 دونك هادي سي سامبل كي يكونوا عندي 8 نتاع لي 1 ولا 8 نتاع لي 0 دونك لا كونفيرسيون اي سامبل اي ديريكت عندي 8 نتاع لي 1 سي 255 8 نتاع لي 0 سي 0 directement. Donc هنايا deuxième masque 255 0 0 et le troisième c'est 255 255 255 et 0. Voilà. Donc وين يكون عندي une difficulté هنا كيكونوا عندي un nombre ما فيهش كاع دي زان ولا كاع دي زيرو. هنايا خاصني سوا نكون نعرف لا كونفيرسيون بينير سوا ندير نستعمل طابل helper table une table qui va m'aider à faire la conversion. Donc avant de continuer غادي نخدموا لا طابل helper table تاعنا. je vais masquer هادو هنايا غادي نخدم الهيلبر تيبل تاعي. دونك هيلبر تيبل تاعي غادي تبدا بال 1 بعد 2 بعد 4 بعد 8 بعد 16 32 64 et 128. دونك هنا واش غادي ندير في الهيلبر تيبل تاعي غادي هنايا هذا غادي نكوبيه هنايا دونك 128 غادي نعاود نكوبيه هنا 128 ومن بعد واش غادي ندير غادي ندير 128
plus 64. هنايا دونك غادي نكوبيها هنا ومن بعد كيف هنا غادي ندير 192 بلس 32 هنايا دونك سي 224. نقدر بون هنا راني بالاكسل ولا نقدر ندير ان كالكول مونطال. دونك هنايا على فان نورمالمون تكون عندي 255. هنا وكان نبغي نزيد دونك هنايا بروميير بيت دوزيام بيت تخوازيام 4 5 6 7 اي 8. دونك نعاودو نشوفو كيفاش كومون جو في يوتيليزي هاد لا طابل هادي نتاعي بور c'est-à-dire pour faire la conversion. Donc نسقمها شويه فوالا بون هنايا بوردور فوالا. دونك هنايا عندي premier octet c'est directement 255. deuxième شحال عندي من 1 عندي هنا 1 عندي 5 نتاع لي زان. دونك 5 تاع لي زان نحسب منا 1 2 3 4 5 دونك سي اوتوماتيكمون 248. دونك هنايا 248 ومن بعد عندي 0 0 نروحو للتروازيام. دونك عندي 255 وعندي 2 تاع لي زان. دونك 255 عندي 2 تاع لي زان ها هي 2 تاع لي زان. دونك سي هنايا 1 2 دونك 192.0. L'exemple suivant دونك عندي 255 ومن بعد شحال عندي من 1 عندي 6 تاع لي زان. دونك 6 غادي تجي هنايا هذه هي 6 دونك عندي 1 2 3 4 5 6 سي 252. هنايا غادي ندير 252 من بعد عندي 255 باردون عندي 255 ومن بعد عندي ان سول 1 في troisième octet. Donc un seul 1 في troisième octet, donc c'est directement 128.0. Voilà, c'est شويه oups. Voilà. Donc l'exemple suivant عندي 255 et هنايا عندي 7 نتاع لي 1 donc 7 تاع لي 1 c'est 254.0. Et dernier exemple عندي 255 et عندي هنايا شحال عندي 5 تاع لي 1 donc 1 2 3 4 5 c'est